سن 1904 ہفتیں دسمبر لکھوا مچی معزز حاضرین گوشہ سلام تھیو گاو تھی خیال اظہاری کنا گوشہ ہری شعر و رخا وقتا گنجائش نئی مزیں گال مختصروں 2 دیری زمانہ بلوچ قوم شاہ حلبہ آت کا امیر چاکرا شاہی کتشے 400 سالہ سرا سیوی سماراں صورتو بوراں ٹھلینگا ٹو تھوار آن اڑد رندیں لشکراں حلے زمین ریکھیں ڈگار لاشار رندے کڑبڑاں 4 سال تکا ہنڈ تھا گھاٹا مزائیں واڑتا جنگ پیہنا گانڈ ہکتا چا کرد سیوی پھڑ جتھو گستا پلاہورا بنا زہماں جتھو ناثار گو جو ویتھو ہونا نگال ستگر بلوچ ہفت لوگ بیتھو حمودہ ود تھا فتح کنانا الکہاں ہندوستان تکاشتا صورت سخاوت بہادری برکت گرو ہڑچی مڑا گرئی ہما چوٹے زمین میر چاکرے کوٹ کھلات گردو نیاؤں مڑولی اولی مزاراں لڑتا یکا بلوچا جنگ ہو نشتہ مکوہانی سرا جان باز نے ڈریں خلق تھی نامی قبائل بن گیا خان افقلات حاکمی داندیر بیتھو جز تھا وجہ ہمیشہ آرشاں بے اتفاقی نیستا ڈا وقتی گا بلوچ کمزور بھی ناشتا ما سو ہوتا واگی عشتگوں بانزی برائیں تیں پدا گو نسلی زداں لڑوں دستا وسی سستی کتا موقع میرے تھا حاکم حق وار تئی آت کئی مزا موقع میرے تھا حاکم حق وار تھا آت کئی مزا سرکار تام واریں پسی کان گڑ دینا دیما درا رحم اڑداں رکھاں جتھئی لوڑی دشی دراہیں دڑا میں برکتی کوہ وطن پھریں جواہر تھنگ وا سوئی بغل چور ڈوڈ کان آندن عربانی حساب کوسا بلوچ فیکٹری بیل تلانگانی بنا دائیں دما معروم تو حقاں حکومت پلواس سوئی بلوچستان گھنس گرندیں جڑی روشا شفا بے روزگاری چرگوں میں بگٹی بلوچیں برات اٹامک شعبہ ڈوڈ کو فول نمبروں دنیا سرا تیمڑ ورگوں کھند تو ما مالکوں چما خیال دور زمانہ رشتہ میں گریجویٹ نہ راہ ندا کوہ برکتانی لٹ سو پنجاب پوڑا وارتا طلباں حقوقاں حاکماں میں رہنما برزیں نواب گردوں ہمیں وردیدیوں سرکار صدر بادشاہ دائیں کسان شاجیاں شیبار داں روشے پدا ارماوتھی حق گشوں رکھاں درا کھشوں آواز داشاد گردی گونجنوں میں نام بھی گنڈا شمار ماشاوتھی کی جگتاں باشندگاموں سرترا کائی 100 سالاں سرا زندگ حیاتوں میں نواب دائیں دما نوخے مڑوں اے حاکمانی لکھوا نئے بجلی نلکا سڑک نئے کالجیں نئے ہسپتال تنگیں غریباں اس پرو گولی مجسر نئے گرا آخر زمانہ حاکمان انصاف کھنے تو جتھا لوڑے بلوچے بانزرے دیرو لگے ملکاں درا مینگل عطاولا مری شیر مما خیر بخش کا نواب مرداں ہمیں سوزاں وتی پھلیں وطن عشتا اشتا تر جوسراں سیرنیوں دوریں دلاں دوں ہوکتا اللہ ہمارو شاہ بیار گردوں پھدا بیاؤں نواب ما خوش بوند رئیسا جنو سر زیمراں وجوں نڑا سردار فتح خان عزیز گوڈاک دردین محمدہ میرا مماجو خان مری گو بگٹی اکبر نواب لیگار فاروق احمدیں گیشتر بلوچ رہنما اے 7 دسمبر تک کری شہ سرپرستی ساسرا اولاد میریں چاکرے ما کل بلوچوں تیوگا مرشی بیائے مچبوں بندوں براتی وائدہ اے جنگ فرقہ وائزی کمزور کان قوم جڑا لوگ نسلی زدی مو سیالاں تلیاں دوندرا زیاراں سوا ہچو نوی رندی بلوچی گا سوا لانگو دیگی کھنڈگاں جنڈا برگی چمبوا لوٹھوں وسی حقاں گروں آزاد موشے درمنا صحبت سنگاں نرم کان ہدس تلی تاڑی ندا اللہ بلوچاں صوبدہ میں آخری ایشیں دوا منور بشک شاہر بلوچ فی خیال اظہاری کتا دروہیں کچاری نشتگیں کل سنگتانی حیر با صاحب بلوچی دستانہ ہمیشہ دستانہ 7 دسمبر 1988 شاعرہ جتا